إنا أنزلناه في ليلة القدر۔ بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، اما بعد۔ عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ جست کت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ اگاں منا لیلۃ القدر شپ رست، شپ قدر منا رست و منی نصیب ءَ بو، گڑا من چہ اللہ رب العالمین ءَ چے بلوٹاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت و گوشت کہ تو اے دعا ءَ بلوٹ، اللهم إنك عفو تحب العفو فاعف عني، کہ اللہ بے شک کہ تو سک باز پہل کنوک و معاف کنوک و بخشوکے ئے و پہل کنگ و معاف کنگ و بخشگ ءَ دوست دارے، گڑا منا ببخش، منی گناہاں معاف بکن، منا پہل بکن۔ اے یک انچیں دعائے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ سوج داتگ کہ ما آں اے شپ ءِ توکا آ دعایا بلوٹیں۔ و اے شپ رمضان ءِ گڈی دہیں شپانی توکا ایں کہ آ 21، 23، 25، 27 یا 29 شپ بوت کت کن۔ پہ ہمے خاطرا نوں اے کلیں شپاں اے دعا ءِ لوٹگ سنتیں مسنونیں عملے۔ و اے دعایا نماز ءِ توکا ہم مردم لوٹت کت کن، یعنی تحیات ءَ، درود ءَ چہ پد اے دعایا ہم لوٹت کت کن، وترانی توکا ہم اے دعایا لوٹت کت کن، و ایوکا ہم اے دعایا لوٹت کت کن۔ یعنی اشیا یک خاصیں جاگہے، خاصیں مقام نیست، بلکہ ہر جاگہ اے دعایا لوٹت کت کن۔ بس ہمے دعایا بلوٹی۔ و اے دعایا علاوہ اے دگہ دعا ہم لوٹت کت کن۔ یعنی ضرور نہ انت کہ خاص ہمے دعایا بلوٹت بس، بلکہ دگہ دعا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رمضان و غیر رمضان ءَ لوٹتگ انت کہ آ جامعیں دعائیں، شاملیں دعائیں کہ آئی توکا درستیں چیز، درستیں شری کاینت گوں کہ آ یک دعائے ہمشیں کہ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، کہ اے منی پروردگار، منا بدے اے دنیا ءِ توکا ہرچی کہ شریں و جوانیں چیز ہست، و ہمے وڑا ہرچی کہ آخرت ءِ شری و جوانی و وشی ہستاں، آہاں منا بدے۔ و ہمے وڑا وقنا عذاب النار، منا جہنم ءِ آسا چہ برکین و ببچارین۔ یعنی اے ہم یک بلاہیں دعائے کہ اشی توکا دنیا و آخرت ءِ شری گون انگو۔ و ہمے وڑا کامیاب و سوبمند و کامرانیں مردم ہما وہدا مردم لیکگ بی کہ چہ آ اے دنیا ءَ بروت و آئی گناہ معاف کنگ و پہل کنگ بوتگاں۔ و عید، ابن رجب گوشی کہ عید ہما مردم واسطہ وشی، گلی و شادہانی روچ انت کہ اے مبارکیں ماہ توکا اللہ رب العالمین ءَ آہی گناہ معاف کتگاں۔ دعا انت چہ اللہ رب العالمین ءَ کہ اے مبارکیں ماہ توکا اللہ رب العالمین مئے و شمئے گناہاں معاف بکنات، پہل بکنات۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واتباعہ اجمعین۔